سؤالي انا امير قريشي، احنا كسنه عندنا مكة المكرمه، عندنا الكعبه، وعندنا يعني مكان بيزوروه كثير عالم، انتم كشيعه شو عندكم؟ عندنا علي. علي؟ اي، احسن من الغرفة الفارغه. علي ايش كلمة اللي قالها؟ تحسها كلمة مال شلون، مال هاي الكفار من كان يطلع لهم علي سمعية. قلت له عندنا علي، قال علي؟ سبحان الله، مو يسوونها بالمشاهد مو بالافلام. علي قال بالطريقة ذكرني بالله، شايفين من يبرز امير المؤمنين للقتال يقولوا للقائد، يقول من الذي تقدم؟ يقال له علي، هو يرد بهالطريقة يقول علي. ذكرتني بهم يا سبحان الله. المهم اي، علي احسن من الغرفة الفارغة، ولا انت تعتقد الغرفة الفارغة احسن من علي؟ لا هلا سيبني، علي احسن، مش انا بحكي كمكان يعني كزياره كل منطقة. اي علي احسن، اي نعم علي احسن. طب وينه علي؟ بدي ازوره. موجود بالعراق. موجود، اروح اسلم عليه يعني؟ لا انت تتكلم كشخص ولا كمرأة؟ لا كمكان حبيبي، كمكان. ها لا، كمكان اي موجود، كمكان مرقده في العراق. اي وين؟ راح ارد عليه الضحكة بس انتظره. اتعرف عليه من هالكلام موجود؟ ها يعني هو بشخصه؟ لا ما موجود. هو في له صنم يعني؟ هو مش فاهم. لا في له مرقد. شو مرقد يعني؟ مرقد قبر. هو شو الطقوس اللي بتسووها يعني؟ بتصلوا له، بتعبدوه؟ مش فاهم، لانه انا والله ما مش يعني خبره في دينكم يعني. انت انا اذا اريد التقي بربك واروح للمكه القاه موجود هناك؟ لا انا حكيت لك عن الكعبة اللي هي من نصلي لربنا عن طريقها، انت جبت لي سيره علي، انت اللي جبت سيره ربك مو انا. لا هي الكعبة، هي الكعبة بيت الشيطان. الله في مكة. هي الكعبة بيت الشيطان ولا بيت الله؟ شو بيت الشيطان ولا بيت الله؟ شو دخل؟ انا اسالك بيت من؟ ما تعرف؟ نسيت؟ رستت؟ انا اللي سالتك. اي الكعبة بيت من؟ سيره ربك. الكعبة بيت من؟ انا ما جبت سيره ربك، لا تجيب سيره ربي يعني ما لا حتى اوضح لك النقاش. الكعبة بيت من؟ يا سبحان الله، يعني انت تعلم الناس كلها الكعبة بيت الله، تجي عند امير القريشي تنشق شق، ما تقدر تقول هالكلمة. ايش قد اخوف الخاطر الله، ايش قد اخوف والله. شنو حتى الدجال مو مثلي والله العظيم، شو يخاف. يلا مو مشكلة نطلع الخوف منك. الكعبة بيت من؟ الكعبة بيت الله. اذا اروح القاه موجود بيها؟ ربنا بيكون موجود فيها. اذا رحت هل اجده في اتعرف عليه؟ لا مش راح تلاقيه، مش موجود. ربنا اكبر مما تتخيل. هاي رد الضحكة اللي سويتها. ربي مش زي مش يعني بيته فارغ ما موجود بالبيت. اي والله يقول له جيناك لبيتك وبيتك فارغ يا ابو البيت.